السلام عليكم شباب، شلونكم؟ شلون الصحة؟ اليوم فيديو 2. هذا الفيديو نزلنا بهاي اللعبة، لعبة الطوبة، وراح انزل لكم الرابط مالتها جوا الفيديو مثل ما قاعد تشوفون. وهسه نبدي باللعبة، بسم الله. حلو، الجول الأول بدينا، يا الله شوف شلون الجو. إذا شوية كان أخذها من عندي، بس هو أشوف شو يسوي. يلا لك تعال، وين موديها ابن المطيف؟ ايه عافية، احسب ما شاء الله. راح نزلت على اليوتيوب، يا رب يعني نفوز بهاي القناة. الملكي. حلو، تعرف تلعب، بس حرامات لازم نتقرب أكثر بعد. لك تعال ابن المطي، يا عافية والله ما كسرته. يلا شو اسوي؟ بس هو احس يعني هذا غبي ما كسرته. خرب عرضك، تعرف تلعب؟ يلا خلنا ناخذ طول منك، شكو بيها؟ انت تعرف تلعب بس شو تسوي؟ هذا جول، احسبه جول، احسبه جول. انتهى الوقت هذا. بلكي الله جول. لا خرب، انا ما ادري حسبولي غرقل هذا جول. يلا ناخذ جول على هذا. هذا شيء، يلا هذا الثاني، هو غير الثاني الجول. شوف شلون جا، يعني حتى انا سرعة ما عنده هذا الفريق، فريق جاي يعني أقوى فريق أقدر أفوز يعني بهاي اللعبة. لك لا، لك لا، عافية تلعب وخوش تلعب. عافية 3-0. يلا حلو، شلون جابوا؟ عافية هو غير مطي، انت صاحبي طه لي. انا شوي كان قال علي انا. وانا موديها ابن المطي. لا لا خرب، ما صار هو ياخذها. يلا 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 خرب ابوك، كسر عندك الطريقة ابن المطي، يكسرنا. ليش تكسرها؟ شو صار؟ جايبه من النص احسن، على الاقل جبنا جول هسه، كان هسه جول. يلا بس شو تسوي؟ تعرف تجي خلص اللعب. شباب، اذا عجبكم الفيديو سوي like، واذا ما عجبك dislike، واريد الاشتراكات واريد لايكات حلوة، ويا رب افوز بهاي القناة، تدعوا لي. واريد ما اوصيكم بعد، اريد تعليقات حلوة وتعجبني حتى انزل لكم بعد فيديوهات.